بونجور، النهاردة هناخد مع بعض درس في الأوفيسيال. طبعاً إحنا كنا خلصنا بلي دي تخوا، وأحب إن إحنا نعمل الموديل ديكزامان باش تخاس في البورد. إحنا عندنا هنا دوكيومون بيكلمني على أون كلاس. أنا هقول بس فيه شوية فوكابيلير ومطلوب منكم إن أنتوا تحلوه، وهبعت لكم الريبونس إن شاء الله. طيب نيجي نشوف مع بعض الدوكيومون باش تخاس كده. عندي ديالوج ما بين سارة ولاميا، أنت سارة ولاميا. عندي شوية فوكابيلير في الكيستيون في تشوازي، بيقول لك الدوكيومون ده مين فيش، فيش يعني استمارة، ولا أن تكست قطعة، ولا أن مال إيميل، ولا ديالوج. طيب ده يهمني الفوكابيلير ده. عندي لسون تاني تحته، جو سوي ليا. عندك في تالت سطر فيه نو سون جومال. جمال يعني توأم. جمال ده توأم لما يكونوا أختين بنات، وجمو لما يكونوا أخوات صبيان. مطلوب منكم إن أنتوا تحلوا لي الإكزرسيس ده بعد إذنكم، الموديل تكزامان 13 14 15 16 و 17. نيجي نشوف مع 17. مطلوب منك إن أنت ترد ريبون أو مال، إنك ترد عن مين. أنت معايا هنا، بص هنا، نفس الحكاية زي ما كان معاك في الترم الأول، هو بيساعدك عشان أنت تعمله الميل ده. Il va te donner des questions pour t'aider. هيديك أسئلة عشان يساعدك. Réponds au mail suivant par trois phrases complètes. عايز ثلاث جمل كاملين. Bonjour, quand tu es né, اتولدت إمتى؟ Où tu es né, واتولدت فين؟ Et qu'est-ce que tu fais à la fête de ton anniversaire? وإيه اللي بتعمله في عيد ميلادك؟ يبقى مطلوب منك tu dois répondre aux trois questions posées. لازم تجاوبوا على الثلاث أسئلة اللي هما سألك فيهم، وتعملوا trois phrases complètes. نيجي نشوف كده تخات لاند سوجي سويفون. مطلوب منك تختار، تخات يعني تختار إحدى المواضيع. Parle de tes fournitures scolaires، أدواتك المدرسية، ومساعدك إن أنت تستخدم verb avoir، لأن اللي هو verb to have j، أنا أملك. والتخوص بتاعتك. Tu vas parler de ta trousse. Qu'est-ce que tu as dans ta trousse? في إيه في المقلمة بتاعتك؟ Tu as un stylo, tu as un crayon, tu as un taille-crayon, tu as une gomme, tu as un correcteur. Dernier chose, présente ton ami du basket. Tu vas au club, tu pratiques un sport, tu vas au club, tu vas au club, tu vas au club, le basket. Tu vas parler de ton ami, tu vas dire adjectif, tu vas gourmand, tu vas au club, tu vas au club, tu vas au club, tu vas Tu dois imaginer, et tu vas faire trois phrases. En décrivant ton ami du basket. Tu peux t'aider d'autres adjectifs. Merci.